سلام كم يتوعلو كبرات خطاتلتي فنوى إيري تيفي نلوم ربع سلاسان حدن حسن فرق معلتن فرعانس تدالو يحفش وزينا ومسناد وحيزنا لكم قريبنا لنا نمكتتا لكم بخبر زعد خالد محمد برهان بقندنا تبسات فيلم أبزوا ماكل مدبات وفرت مهارون المعاد بملآت كم ستكبرت حبيرون فنوزو باف عبت نتسقومات سدرا بيتات عينتا ودقف تغيرو أبالات بوليس إيرترا بزدكا دم زيتتكا هيوت نمدحان دم لقيسوم أمريكا دسكيلاتون زلا جنزب أفغانستان كتلوكو روسيا تصويعا أب أمريكا استخسته هو بلاز تحوص الزناب سبعون واتاون كسارات تاوريدو كوبانيا غازبروم ناب فرنساوي كوبانيا تسعات كبرو سنح سدد كان زون زفو أفليتو زرزر زينا أبزوبا ماكل لوم عمد كاب شوعة تحملك ساب عصر تحمشتين نحسه أبزت السلاسلة وفرت مهارون لمعات بملآت كم ستكبرت حبيروم نتصبت وكيل إيرينا يوناتان يعبيو أرسيما أسمورم أبزوبا ماكل بوفرت مهارون لمعات كعمم زتوت أنا ما أتتاوي نتفتات بحيال وني بملآت كم تتكبرت حبيروم أبج أنفر منستر تمرتي وكيل بيت سفت من وهاد وفرت مهارون لمعات ممهر قويتو يمانا إيرينا أبزها بحبريتا أوشت سلاسان سلسان معالتات كل 110 كيلومتر حدش قناتاوي زالا كمز سرحون 8 كيلومتر كمز تقونون كمون 23 متر كيب كتر بأمني كمز سرحون لعل 300 شح قودا قد كوعيتم فلسطات كمز تخولون أبريهم حدا عيو كيلو كم معالت قناتا من حاشي زخيد لحال حدو من كل عليه كيلو أكبابون كاتز نبرو سفر وصيوم كل أكاوي كريو خيلهم ስለዚህ ኣብ ነፍሶም ኮነ ኣብ ነቲ ሃገር ኮንትሪቢዩት ገብሩ ክጠርቆ ዝኽእሉ ነገር ብዓቢ ውፅኢት ዘለዎ እዩ ኮይኑ ንግምግሞ እቲ ዝተተኽለ ግን ዳርጋ ኩሉ ፀዲቑ ኢና ክንብል ልዕሊ 95% ተቆሽዑ ፀዲቑ እዩ ግን ምናልባሽ ድሕሪ ሕጂ ሓለዋ ከም ዘድልዮም ዞም መምህራንን ዞም ክኢላት ሕርሻን حضر لهم زازمهم دلو صرحهم تمهارو بزيكازي ببكبابيهم بوحج زتبلاشو عدتات زراغب لعلى 3 كيلومتر نحمد صرغيا كتصغنون كلو غرهو صغومات وغنات صهيم لعلى 123 صدقات دما صغينام إذا خمزيلن كله 468 تمهارو أبابيات تمهرتن ماكل مرمرن سندان توافيرهم لعل 10 سندات كم زت صاففو 120 تمهارو دما أم كتتال نحن تصرقيا زعقب نتفتات كم زت سلاسلو ممهر قويتوهم بتوسخ قليتهم أبدحنا الترافيك صرقيا 120 تمهارو 3 معالتي سريحهم كمون أبد صحفت هاجراو مرمرن سندان سلطات كابتشر مقبار مصحفتن غازيتات حدث إرترا غازيتات الداتا بيز مؤتاو قال حوافي بوكس فايل سوي حوافي فايل زبهالو أمسرع متراي اسكان زخون سئلتاتن كال سنداتن بدمرو لعلي اسرع شي زخون سرح تسريح الله لو معمد كاب شوعات حملك 17 حاسه ابست سلاسل وفرت مهارون المعات بدرجه صبا ماكل لعل شدو شجع تمهارون 124 اليت ممهرانن 80 حدن سمويا حرشان اب 4 شعات نقطات توافيرهم كم زخرمو يفلات بيت صحفت منستر عيون محبراو دحنتن اب نوزوبا افعبت ن 80 حدن صقوما سدرا بيتات عينتاو دغف غيرو تحجز كداونتن جاماتاتن كم زتقالله زحبره حلافت بيت صحفت اتو محمود محمد سعيد تم بكوميتي تلليوم دغف استغبرلهم زيغاتات بمنغست زلي سونكولان كمون بدق انستيو زمحدرا سونكولان قلعو زاليان سدرا بيتات كم زخونو غريزوم اتو محمد اسعيبو اب زحلف عمد بركت زولوت صقومات زيغاتات بطريتن طره ገንዘብን ከም ዝተጣያሱ በመጥቃስ መነባብሮ ጽጉማት ስድራ ቤታት ንምምሕያሽ ኩሉ ዜጋ እጃሙ ኸበርክ ተላቢዮም
أبنو زوبا على برعد بكم زسرت وفراتات لمعاد استسلاسل نتفتات أب مسسان بحرياوي تسقطات زمزغن وصيت كمسترخبو بيت صحفة حرشات نزوبا حبيرو وكيل إرينا تسفانكيل جبريس بملكع تصاب نزدالو تحستو دانايت قبر هيوت كتوربيا أبنو زوبا على برعد مسرح كترتاتن قناتا وزالاتاتن زتقالو وفراتات معقاب ماين حمدن هطور كرامات توسيخوا مسسان بحرياوي تسقطات بحفشا تحستو ديغاتاتن راياتاتن دما بفلاي عبا استواصو كم زغبره تحبيروم حلافي بيت صحفة حرشا ابتن الزوبا اتو سلطنه غايم نيرينا بزهبو حبريتا لو معمد كورح طر جميرو بكم درجه بزتسلاسله ما اتوتاو نطفتات لعلي 65,700 متر كيوب كترن 9,400 متر قناتا وزالان كم اتسرح بمتقاس ديغاتاتن راياتاتن اخول ماين خوهللا زمسجن ابركوتو كم زغبره غليصو كورح حدا جميرو زهزبي ابز معقاب حمد المايني بلعل توفايነት ዝስርሓሉ ዝነበረ እዩ ሳብ ሕጂ ዕረፈን ሳብ ዛ ወርሒ ሸመንተ ዘለና ዕረፈን ዝያዳ ስራሕ ዝስርሓሉ ዝነበረ ኸ ኣብ ልዕሊ ከባቢ ዲጋታት ክትሪ ዝያዳ ኣተኩረት ገበርናሉ ማለት እዩ ምክንያቱ ኣብዚ ንሕና ዝዘባ ዕላ በርዒድ ኩሉ ጎቦታት እዩ ጻዕርኻ ኻነቲ ነቲ ጎቦታት ኻ ናብ ኩን መሬት ድሕረስ ተቀይሮ ናብ ናይ ልምዓት ቦታ ተቀይሮ ብኸምስ ዝኾነ ህዝቢ ዝትሪየ ከባቢ ዝሕጅረ ትትሕበታ ይብሉን ብሙሉ ህዝቢ ዝግንታይ ገይሮ ናብ ሰጥ ዝበለ ሜዳ ዳርጋ ቀይርዎይ تنديغاتات كتتوهبنا مدبا زيادة نديغاتات كتكر ازين ديغاتات زيادة عمد دبت سلازي ملأ تنديغاتات سي كاب سرح وصاي نداخونا سلازي خدا زيادة قن ديغا كتر خقبر الله تباهيلو تين مدبا زبلا صباح حزنيان مالتي تين كترتات كان بملء ان ديغاتات زبلناين بملء ان عبلعلين بملء ان كتر تغيرلن أبتن الزوبا 10 ديغاتاتن شوعة رهياتاتن كم زلوا زحبرة أتو سلطنة أتن شدوشة كاب دبت نت أكوينن أبز جزيزي أستات 1 مليون متر كيوب ماي أوهليلن مهلاون أتن بدبت مليئن زتصن ديغاتات دما تحت بايتاو ماي نموحاس تماساسا لنتفتاتي كايدلن كم زلو أفليتو بزي كازي باتي ماتوت نمتكل فلسي لعل 227 شح قدا قدي تداليو كم زلو زاقي دما 65 شح فلستات كم اتتغلن اتمسرح يغتسل كم زلون بتوساخي ابريهم نتساتفو حبرتسب ام عوات تزكاي زلو فراتات زموغوسه ام حدار ممحدار عد بربره اتو جابرا اندل بوغانو وصيتو كاب عمت ناب عمت ان دمق زمص زلو سراح بزحيل ودابتات كم زقصل انطيروم مستزنبر سناي كرامات تجرب صبوق غيرو سلا زصدقه زون بعلو حدا تسفايو اتزلمعي ما يالو نفاسالو بعابيو خا معقاب ماين حمدنا له معناتي اتي قالو بوتا كن ما يله فقر مريت سلازلو بخاب كمزي تبقيسته حزبون بزيادة عبي أفلطو غيرو أبتسرح كاني بزيادة عمم كاني دارجا حجزنا مالت سكدي زبطة خا تخطاتلنا تزقبوت صحنا أغراب علمعنا تساتفت بقدوم نتزت سلاسل نتفتات أم عقابن مكنخانن كاوم زحتت كم زمالو الركاكيصوم جينا بوتا زخات اتيحو تمحايشو كمتي بصايو تتخيلو دحراي ولدودي ولا نزحج دلو ولد جرمان سلماتنا هي مريتن كوينو ربحان تزبوين بانصارو خووني مخنياتو لمعات كبهال كله خاف فقر مريت كلاخل جرمان اي ناي حدا غوبو ويدما ناي حدا هاجر لمعات يتجرماناتو لمعات دي الله هاجر يلن مالتي لمعات ندحران يكا هاجر ترك زغرب زخات تخيلو صباح نمني نو عنا نزدقناني كاب ماكلاي بيت صحفتن ጨናፍር ስታፋትን ፖሊስ ኤርትራ ዝተዋጽኡ አባላት ብዝትካደም ዘይትካ ህይወት ንምድሓን ብዝወሰድዎ ወለንታው ተበግሶት ማል 30 ነሐሰ ደም ለጊሶም አቦንበር ጨንፈር ወለንታውያን ለገስ ደም ማከላይ ቤት ጽሕፈት ፖሊስ ኤርትራ አቶ ተክለ ሀብተን ጸሐፊ አቶ መብራቱ ተስፋ ልደትና ብዝሃቦ ሓበሬታ ቶም አባላት ካብ ቅድሚ 7 ዓመት ጀሚሮም ኣብ ዓመት 2 ግዜ ብስሩዕ ኣብ ዝተፈላለዩ እዋናት ድማ ብወለንቶም ደም ክልግሱ ከም ዝጸንሑ ብምጥቃስ ኣብ መጻኡን ውዳቢኦም ሓይሎም ከም ዝቕጽሉ ኣረጋጊጾም ኣብ ሃገራዊ ባንክ ደም ሓላፊ ኣገልግሎት ልግስ ደም አቶ መሐሪ አብርሃ ወገኑ አባላት ፖሊስ ነቲ ድሕነት ናይ ሙሓስ ተልእኾኦም ብልግስ ደም ምድርዖም ንተወፋይነቶምን ዝኣተወ ቃልን ዘጉልሕ ምዃኑ ብምግላጽ ምስጋና ኣቕሪቦም ኣብ ፖሊስ ኤርትራ ክሳዕ 30 ግዜ ደም ዝለገሱ አባላት ከም ዘለዉ ካብ ህዝባዊ ርክባት ናይቲ ቤት ጽሕፈት ዝተረኸበ ሓበሬታ ኣፍሊጦም أبنو زوبا عد غيح من محدار كبابي انباخوخات زقات أمه وبلا استحوصو زناب أبسب آبايتن هبت غربن قد أتاوريدوم
በትብ 25 ነሐሰ ኣብ ሰዓታት ምሸት ዘጋጠመ ተፈጥራዊ ሓደጋ ኣብ ምርጋጽ ክልተ ሰባት ኣካላዊ መጉዳእቲ ክወርዶም እንከሎ ክልተ ኣባይቲ ከም ዝፈረሰን 140 ኣግራብ ከም ዝወደቐን ተሓቢሮም ኣብ ዓዲ ማዕዶ ሩባ ሓንቲ ጓል 16 ዓመት ጎርዞ ኣካላዊ ጉድኣት ክወርዳ እንከሎ ልዕሊ 50 ኣባይቲ ድማ ልዕሊ 50 ዓበይቲ ኣግራብ ድማ ወዲቑ زي خبركم تعذبتنا هبراو زينات حزنا دحر زحات صار مسغا غريت كنملسكم منا مسانات سنحو زينا وصاي امريكا ادسكيلاتون زلا ገንዘብ አፍጋኒስታን ክትለቆ ሩሲያ ማል 30 ነሐሰ ጾይዓ አምባሳደር ሩሲያ ውድ ሕራት ሀገራት ቫሲሊ ኔቤንዚያ አሜሪካ ነቲ ዓጊታቶ ዘላ ገንዘብ ህዝብ አፍጋኒስታን ኣብ ክንድ ምልቃ ማሕበረሰብ ዓለም ዳግመ ህንጻ አፍጋኒስታን ደገፍ ክገብር ምጽዋዓ ዘስደም ምዃኑ አረዲዮም ብሰንክቲ አሜሪካ ዘካየደቶ ን10 ዓመታት ዝቀጸለ ወተሃደራዊ ወፍሪ ዝበዝሐ ህዝብ አፍጋኒስታን ተጸባይ ህጹጽ ረድኤት ኮይኑ እናሃለወ አሜሪካ ነቲ አደስኪላቶ ዘላ 9 ቢልዮን ዶላር ገንዘብ ክትለቆ ፈቃደኛ ከም ዘይኮነታ ትሕብር ዘላ ፕሬዝዳንት አሜሪካ ጆ ባይደን ፍርቅ ናይቲ ደስኪሉ ዘሎ ገንዘብ ንስድራ ቤታት ናይቶም ኣብ ወርሒ መስከረም 2001 ኣብ ከተማ ኒውዮርክ ብዝተኻየደ ሽበራዊ መጥቃዕቲ ዝተቐትሉ ግዳያት ካሕሳ ክኽፈል ምዃኑ ድሕሪ ዝሃቦ መግለጺ ተሪር ተቃውሞ ከም ዝገጠሞ ጸብጻባት ይረድኡ አሜሪካ ሰራዊታ ካብ አፍጋኒስታን ካብ እትስሕብ ድሮ ዓመት ኣቁፂሩ እኳ እንተሎ ነቲ ካብ 2001 ዘካየደቶ ወተሃደራዊ ወፍሪ ዝሰዓበ ጸጥታውን ንዋታውን ክሳራታት ናብ ንውር ንምምላስ ነዊሕ ግዜ ክወስድ ከም ዝኽእል ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ ትማሊ 30 ነሐሰ ኣብ ምዕራባውን ማእከላይን ሕቡራት መንግስታት አሜሪካ ዝተኸስተ ብርቱዕ ወብላ ዝተሓወሶ ዝናብ ሰባውን ንዋታውን ክሳራታት ኣውሪዱ በቲ ተፈጥራዊ ሓደጋ ዛጊት 3 ሰባት ከም ዝሞቱን ልዕሊ 700,000 ስድራ ቤታት ብዘይ ሓይሊ ኤሌክትሪሲቲ ከም ዝተረፋንዩ ዝግለጽ ዘሎ ብዘይ ካዚ ብሰንኪ ሓደጋ ብርክት ዝበለ ኣብያተ ትምህርትን ካልኦት ትካላት መንግስትን ንጥፈታትን ኣቋሪፀን ከም ዘለዋ ተፈሊጡ ኦሃዮን ሚቺጋንን በቲ ሓደጋ ሕልፍ ካልኦት ከባቢታት ከም ዝተሃስያ ሰመዚ ስርሒት ምድሓን ህይወት አሜሪካ ሓቢሮም ኣለዉ እዚ ኣብ ምዕራባውን ማእከላይን ሕቡራት መንግስታት አሜሪካ ዝተኸስተ ሕማቅ ኩነታት ኣየር ንዝመጽእ መዓልታት ክቕጽል ተኽእሎ ስለ ዘሎ ክሳራታት ክዛይድ ከም ዝኽእል ክኢላታት ሜቴዎሮሎጂ ኣሚቶም ብደረጃ ዓለም ዝተኸስተ ክሊማዊ ነውፂ ዘስዓቡ ባህርያዊ ሓደጋታት ሎሚ ዓመት ልዕሊ ዝኾነ ካልእ እዋን ዛይዱ ከም ዘሎ ጸብጻባት የረድኡ ኩባንያ ባህርያዊ ጋዝ ሩሲያ ማለት ጋዝፕሮም ናብ ፈረንሳዊ ኩባንያ ጻሓት ክገብሮ ዝጸንሐ ሰደድ ብጉዳይ ዘይምድቕቃስ ክፍሊት ከወንዝፎ ምዃኑ ትማል 30 ነሐሰ ፍሊጡ ኩባንያ ጋዝፕሮም ፈረንሳዊ ኩባንያ ቴሌፎን ዘሎ ዕዳ ክኸፍል ካብ ዝሓለፈ ወርሒ ሓምለ ካዕትት እኳ እንተጸንሐ ክፍሊቱ ገና ከም ዘይተጻፈፈ ብምሕባር ካብ ዕለት 1 መስከረም ሰደድ ከም ዘቋርጽ ገሊጹ ፕሬዚደንት ሩሲያ ቭላድሚር ፑቲን ክፍሊት ጋዝ ንዘይተጻፈፈ ሃገራት ሰደድ ክቋረጽ ኣብ ዝሓለፈ ወርሒ መጋቢት ውሳኔ ከም ዘሕለፈ ጸብጻባት የረድኡ ብዘይ ካዚ ፕሬዚደንት ፑቲን ተጸባእቲ ዝበለን ሃገራት ክፍሊት ጋዝ ብባጤራ ሩሲያ ማለት ሩብል ክኸፍላ ከም ዝወሰነውን ይዝከር ሩሲያ ካብ ሃገራት ምዕራብ ድሕሪ ዝተወሰነላ እገዳታት ናብ ሃገራት ኤውሮጳ ክትገብሮ ዝጸንሐት መጠን ሰደድ ጋዝ ከም ዘጎደለቶ ከም ሳዕቤኑ ድማ ኣብተን ሃገራት ሕጽረት ከም ዘጋጠመ ይግለጽ ኣብ ኤውሮጳ ተኸሲቱ ዘሎ ሕጽረት ጋዝ ብፍላይ ኣብ ወቕቲ ሓጋይ ምስ ዘጋጥም ልዑል መጠን ጠለብ መሊሱ ክኸርር ከም ዝኽእል ብኣግኡ ይእመት ሶሪያ ብሰንኪ ወተሃደራዊ ምትእትታው አሜሪካ ኣብ ዝሓለፈ 8 ዓመታት ካብ ጽላታት ነዳድን ጋዝን ክትረኽቦ ዝነበራ ኣስታት 110 ቢልዮን ዶላር ከም ዝኸሰረት ጸብጻባት ሓቢሮም ዝበዝሐ ነዳድን ጋዝን ሶሪያ በአሜሪካ ክዝመት እንከሎ ዝተረፈ ድማ ብሰንኪ ጸጥታዊ ዘይምርግጋእን ምዕናው ትሕተ ቅርጽን ክዕደን ከም ዘይተኻልዮም ቶም ጸብጻባት ብተወሳኺ ዘረዱ አሜሪካ ነቲ ተካይዶ ዘላ ዝምታ ነዳዲ ንምውሓስ ሽበራውያን ትዕጥቕ ከም ዘላ ምስ ኩነታት ሶሪያ ቅርበት ዘለዎም ወገናት ይጠቕሱ መንግስቲ ሶሪያ አሜሪካ ኣብ ሃገሩ ተካይዶ ዘላ ዝምታ ባህርያዊ ጸጋታት ካብ ቅርጽና ፈልዩ ከም ዘይሪኦ ብምጥቃስ ብዘይ ቅድሚ ኩነት ክትወጽእ ብተደጋጋሚ ክጽውዕ ጸኒሑ እዩ አሜሪካ አንጻር ሽበራ ንምቅላስ ብዝብል ምኽንያት ኣብ 2014 ብዘይ ፍቃድ መንግስቲ ሶሪያ ናብታ ሃገር ድሕሪ ምእታዋ ህላወ ሽበራውያን ከም ዝሰሰነ እዩ ዝሕበር እታ ሃገር ሰራዊታ ኣብቲ ብጸጋታት ነዳድን ጋዝን ሃብታም ዝኾነ ሰሜናዊ ክፋል ሶሪያ ኣስፊራ ከም ዘላ ይግለጽ
ካብ 2003 ኣብ ኢራቅ ምትእትታው ተካይድ ዘላ ኣሜሪካ ድሮ ልዕሊ 3.5 ትሪልዮን ዶላር ዝግመት ነዳዲ እታ ሃገር ከም ዘጋዓዘት ጸብጻባት የረድኡ ኣሜሪካ ምስ ደሴት ታይዋን ትገብሮ ዘላ ወተሃደራዊ ዝምድናታት ከተቋርጾ መንግስቲ ቻይና ደጊሙ ጸዊዑ መንግስቲ ቻይና ነዚ ጻውዒት ዘቕረበ ኣሜሪካ ነታ ደሴት ልዕሊ 1 ቢልዮን ዶላር ዝዋግኡ ኣጽዋር ክትሸጠላ ከም ዝወጠነት ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን እዩ እዚ ሓድሽ መደብ እታ ደሴት ዝተራቐቐ ሚሳይላት ጸረ ሚሳይላትን ራዳርን ዘጠቓለለ ኣጽዋር ክትውንን ዘኽእል ምዃኑ ፕሬዚደንት ኣሜሪካ ጆ ባይደን ኣፍሊጡ እቲ ውጥን ኣብ ሞንጎ ኣሜሪካን ተፈጢሩን ዘሎ ምትፍናን መሊሱ ዝዕርግ ምዃኑ ዝጠቐሰት ቻይና ብኣግቡ ክቋረጻ ዘኻኺራ እቲ መደብ ምስ ዝትግበር ቻይና ልኡላውነታን መሬታዊ ሓድነታን ንምውሓስ ኣድላይ ዝበለቶ ስጉምቲ ክትወስን ምዃና ኣጠንቂቓላ ምትፍናን ኣሜሪካን ቻይናን ብሰንኪቲ ኣሜሪካ ብደሴት ታይዋን ትገብሮ ዘላ ዘይሕጋዊ ምትእትታው ልዕሊ ዝኾነ እዋን ከሪሩ ከም ዘሎ ጸብጻባት የረድኡ ናይ መወዳእታ መራሒ ሕብረት ሶቪየት ነበር ሚካኤል ጎርባቾቭ ትማሊ 30 ነሓሰ ኣብ መበል 91 ዓመት ዕድሚኡ ዓሪፉ ሚካኤል ጎርባቾቭ ካብ 1985 ክሳብ 1991 ንሕብረት ሶቪየት ነበር መሪሖም ዋና ጸሓፊ ውድብ ሕብራት ሃገራት አንቶኒዮ ጉተሬሽ ከምኡን መራሕቲ ዝተፈላለዩ ሃገራትን መንግስታትን ብሞት ሚካኤል ጎርባቾቭ ናብ መንግስቲ ሩስያ ናይ ሓዘን መልእኽታት ይሰድለው زخبركم تخطاتلتنا زينا ومسنادونا نمزام أرسات زينا خدقملكم أبزوبا ماكل مدبات وفرت مهارون المحاد بملآت كم ستكبرت حبيروم أبنو زوبا فعبت نتسقومات سدرابيتات عينة ودقف تكيرو أبالات بوليس إيرترا بزتكا دم زي تتكا هيوت المدحان دم لقيسوم أمريكا دسكيلاتون زلا جنزب أفغانستان كتلوكو روسيا تصويعا أبا أمريكا استخسته وبلاز تحوصو زناب سباون واتاون كسارات توريدو ኩባንያ ጋዝፕሮም ናብ ፈረንሳዊ ኩባንያ ጸዓት ክገብሮ ዝጸንሐ ሰደድ ክውንዝፎ ምዃኑ ኣፍሊጡ ዜና ተፈጺሙ ተሓናሓሉ